غوث پاکس او سوال کرن سوال او کرن دوپیس حضرت سے کر لجی پتا کہ بچس خدا سندو ولی یاو سوال کرن حتا سانی پیرو شاہ جیلانس غزل سوال اے غوث پاک یہ تو پتا سے کر لجی پتا بچس کم سندو ولی شاہ جیلان مجھو کیا ہونا بل میانیو مریدو تم دا آس میں وانس دہ وری کس وری تم دا آس میں وانس دہ وری انسا پت کیا کر دبن تمی دو دراوز بو دہی وری مدرس سکول آس اے باز دراوز مکتب اس مز پارنی باز دراوز درزگا پارنی باز دراوز استاد اس نش تعلیم حاصل کرنی حضرت پت کیا اس گو دبن گیبی مخلوق لج میں سوچ ملک ملک فرشت لگ میں سوچ یم جم میں پت پت پکن دبن یم یل پت پت پکن بوت اس مدرس اچھا آریڈی سٹوڈنٹ جمع گمیت اچھ شاگرد جمع گمیت سبحان اللہ شاگرد چھ ساری بیت پنی پنی طریق شاہ جیلان فرماون دبر یام مدرس ووتوس یام درواز چاوس کات سویت کم چھم دبر یمو دیت آلو یمو پچن یمی چھ یمن شاگردن او سٹوڈنٹو ہائی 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 شاہ جیلان سے شان وچھو او شاگردو علم پڑھن والو افسو لولی اللہ حتا یا جلس امس ولیس ترایو جائی ولیس ترایو حتا شاگردو ولیس ترایو جائی امس دیو بہن دبن آخ اشار میلو یتھے کیل بمدرس چھ سیون گیبی ملک چھ مے لگن سویت یم چھ مے مدرس تانی ون سویت ہز بی دستور یل مے گیبی مخلوق بگر سویت او مے نو مریدو اکی دو چھ مے یم گیبی مخلوق سویت دبن یام بو وتس مدرس کوت دبن ایتیاو اخ بزرگا ام بزرگن وون یمن گیبی مخلوق یم مے سوچ مگر یہ بزرگ پرزنو نہ مے یکس یہ نوئی بزرگا عمر چم دہ وری ام وون یمن میانن یمن یم مے سیتن مخلوق چھ یم مے سیتن گیبی مخلوق او گیبی مخلوق والو یہ تو پتاو یہ تو پتاو مے ون تو یکس بزرگ ورل کومن ہائے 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 او ملکو یہ بتا یہ کون ہے یہ کون ہے دبن میں پرزنو نہیں ہے دبن یہ مو ملکو دیو توڑ جواب گیبی مخلوقن دیو توڑ جواب حاضا من بیت الاشراف او سوال کرن والی یہ شریف خاندانک لڑک شریف خاندانک سیکون لہذا شان عظیم ان قریب میل امس عظیم شان دن وول چھس پروردگار سید کیا فرماون او سوال کرن والو یا چھ خدا اس کریم تس تو یمس درمیان روزن کہن تو پرد کہن تو حجابا وتن امسا میل مرتب واریا یا چھ خدا سن ٹوٹ دوپن یل مے یہ سوال پتا لج دپن ام پتا چھ بہ سوچن یہ بزرگ سمکھنا مے زا یم امن یہ سوال کور دپن ام پتا ام واقع پتا سمکھو مزا یوتا مت گئی سات جیوری کوتا او مریدو یلا چاچی وری گئی دبن چاچی وری پی میں امس زاد نفرس کن نظر
كتب وحي دبن مي كور ملاقات مي اوس نا ذهنس مزي دبن مي كور وينكس تاتياز كورم تاتياز كورم ملاقات مي كور مولو مي پرزنو حضرت پت كور تھا مولو مي كور شوزمت دبن آوا آوا هو امين عبدال ذالك الوقت سوچ تمي وقتك عبدال اوسمت وسوسمت تمي وقتك عبدال اوسمت يل شاه جيلانن پنن پان رنگ كات رنگس مز نبي سوندس رنگس مز سبحان الله پاتاي كورم داوا بغدادس مز قدمي هذه على ركبت كل ولي الله ميوني قدم چو سارني ولي انهزن بوزو بوزو سارني ولين هزن گردنن پیٹ گوسی پاکن يل وسال کور یس گوسی پاکن داوا کور نہ یچ بور داوا چن لاکور داوا چ بور داوا چن لاکور عام داوا کے گوسی پاکن تو میون قدم چ ولین هزن گردنن پیٹ لاکور داوا مش چ بور داوا ی داوا تما کر کا ہنگ تما گئی وچو کیز کورن ی داوا الله وشو پیر عالم شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ نو سویندی وصال پات یاد تجو کمی پات وصال پات آو مشہور زمانک علم تصوفک امام شیخ اکبر محی الدین ابن العربی رضي الله تعالى ياو غوسي پاکسن وصال پات غوسي پاکسن وصال پات حيث وده ناو تو ياد شيخ اكبر محي الدين ابن العربي غوسي پاکسن وصال پات كو جا كوليو غوسي پاکسن زوائري وصال كرم يلي وان ابن العربي آو امبوزنا حت وري بيونش شو سمت شيخ عبد القادر مگر یتی بوزن سویتی تم چ کرمیت پنیس دوار اسندر بڑ بڑ داوا بڑ بڑ داوا تم چ واریا بڑ داوا گومت یہ گو ہارات تم تم کیز کر یہ چا بڑ داوا جلا ٹھیک تھا یہ گو پنی وقت ہتی وہر پت پریشا تم کیز کر داوا دپن یم اس بزرگ تصوف کے امام اس شیخ اکبر شیخ اکبر محی الدین ابن العربی ام پت ہتی وہر چا سہلے یو امس گئی عقل حیران تم کت وجہ پہ کر یہ بڑ دعوا ام وزن گام تیا ام وزن دھام کیا پت پھر گھر پت گھر ام کت کو یہ دعوا کہ اس چھ عادت ام کر مرکب کیا کر مرکب توجہ کر جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس کو مرکب کرن مرکب اس مزید توجہ کرن تاج دار چوارز کرن دبنا تس میاد تاج دار ہند میا پنن پان دبنا ای میا برو ہاتھ وری جوز مت شیخ عبدالقادر نال تمی بڑ بڑ دعویٰ کرن واجہ بڑ بڑ دعویٰ کرمی تمو دعوا من چھ تم اک بوڑ دعوا کورمت ہا قدمی حاضی على رقبت کل ولی اللہ میون قدم چھ تمام ولین حزن حضرت یہ کیا تم کیس کریم دعوا یہ بڑ دعوا ہنگ تمگس پہ وچھو تاجدارن کیا دتس مرکبس مزی جواب دبن ہا ابن العربی ہاتھ وری گزریو کوتا ہاتھ وری گزریو آج چک سے میں کرن سوال تم کیا اس کر دعوا بوز صدق عبدالقادر عبدالقادر ین چھپ عبدالقادر جیلان ین چھپ زون مت وقائفا لا کیز کرہن دعوا کیز کرہن دعوا لہوا کتبون وانا ارعا اے ابن العربی کیز کرن دعوا سیوس وقت کتب کیا اوس مگر سوچ وجو کیا فرمون
دوبنس إراء إراء شو عربي بار شنا زهري ما نام وشوا بس شو عربي بار أتمنى شو إراء إراء عقو رشون رشون كاشيز جراؤن رشون أتمنى إراء كيا بنا إراء تاجدار شو ديمون إمس ابن العربية جواب دبن جس سيوس پنی وقت کتب تیمیوز دعوا کر سکیا کر مگر یہ تتاو یاد ایرا سوچی میا پانے مور پانے سوچی میا پانے روحانی دنیا سندر مور پتکن باگن مز روشمت جنابی رسولی اکرام ساشی میں روشمت پانے کیم روشمت تاج دارم یوس میاس روشمت تمس نش دعوا کر یہ شنو کا مشکل یہ دعوا کیم کر مگر چھوڑی کرن نہ دعوا مرید یوس گوسی پاک سوند اس سوت تا یاد چھوڑی دعوا نہ گوسی پاکن ان عملی گور ریکارڈ ایم بنو پانی زندگی کیا عملی عملی کیا بول اوس ایمس نش یوس ہر کسی ون بکار شیخ عبد القادر ہر کوئی بکار ماجد شریف اس کر جو بھرپور مدد اللہ رب العزت کر کامیاب یا چاز کام چلن تو اسو وشن پٹ تا اچ انشاء اللہ رحمان جمعہ پڑھت نپرن دہن پندان اس کام تو توئی تو کر جو اگر فرصت چھ انشاء اللہ رحمان کر جو فرصت ماجد خاطر یہ من جت کتاں ہیلپ ضرورت تو پروردگار کر تو ہی تو عمر خضری عطا انشاء اللہ تو ماجد شریف اس کر مدد یہ زہر تعمیر مینار اس کام چلن اللہ رب العزت کرے سارنی کامیاب صلی اللہ علیہ وسلم اللہ السلام علیک یا حبیب اللہ شاہ جیلان فرماور دبن یل بو تہ طریقہ اس پر پوکس یل پر پاکن اس میں اون تاجدار